اسلحہ کلچر، اسلحہ کلچر، اسلحہ کلچر۔ اسلحہ کلچر۔ امان دو، امان دو۔ امان دو، امان دو۔ امان دو، امان دو۔ امان دو، امان دو۔ اسلحہ کلچر۔ اسلحہ کلچر۔ Justice for. مارا کجام مستاگ ءَ سر کنگ ءَ انت؟ زاناں مئے ملک ءِ حاکم کور انت، گنگ انت، کر انت، پنجگور ءِ ماس ءُ گہارانی درداں نہ اشکن انت، نہ گند انت؟ پنجگور ءَ مرچاں کشمیر ءُ فلسطین ءَ چہ بدتریں ندارہ پیش دارگ ءَ انت۔ پیشا ما وتی براتان ءَ گوشتگ کہ چہ لوگ ءَ در مکپ ات کہ شما تیرانی آماچ ات، بلے مرچاں پنجگور ءَ لوگانی تہا کاینت ءُ سے سے لاش دور دینت۔ مئے جان ءُ مال ءُ ننگ ءُ ناموس پھازوکیں بلوچ آفیسر ءُ وزیر گزیر گوشگ صحیح نہ انت۔ دنیا جہان کہ مرچی پنجگور ءِ سجہیں جنین آدم روڈ ءِ سرا نشتگ انت۔ پنجگور ءِ انتظامیہ کجا انت؟ پنجگور ءِ انتظامیہ انچو بے بس انت۔ اے اتکیں دوئیں ماہانی، سئے ماہانی تہا تقریباً 30 ءُ 40 مردم جنگ بوتا، لیکن یک یارا کل بلوچانی ءَ بورڈ ءَ چگا نہ۔ افسوس ءِ، باز افسوس ءِ گپے کہ انتظامیہ ہما ٹیم بارو رسی جب لاش اسپتال ءَ رو، تو لاش ءَ جست کنگ ءَ رو کہ ترا کئے جت۔ افسوس ءِ، ہمے مات ءُ گوہار دل سوچگیں دل پدردیں، ہما پہ وشی سرونانی سرا نیایا۔ اے حالات ہمارا مجبور کرتا۔ دل ہمے وتی گسے تہا ہمے دل سوچی۔ تو جست کنی ہما ماس ءُ گوہارانا کہ آیاں سفیر جان ءَ، قدیر جان ءَ، اے سفیر جان ءَ، زاکاں، شمارا چے فائدگ رست؟ شمارا چے رست؟ شما سفیر زاکان ءَ چورا کرتاں۔ دگہ منی ہرچی یعنی مردم ہستاں، شہدا ہستاں، تیوگینانی درداں۔ من گپ نزانی، من ہچ نزانی، من یک مزدورے اوں۔ من صبح سرا 8 بجہ در کئی، خدا شاہد ایں، اللہ گواہی، پدا مغرب وتی گسا کئی۔ ہمے قصور چیاں، ہمے گناہ چیاں، ہمے خطا چیاں کہ شما گوں ما غریباں اے وڑ ظلم کنے، اے وڑا ظلم کنے، اے وڑا ظالمی کنے۔ منت وار۔